السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کروں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ اڄ اساں نکلدے پئے ہیں بس گرمی دا وچ انجوائے کرݨ۔ کیڑھا تہاݙے والا؟ میݙا چھکی چلو، لا پواوݨا ݙوہیں چ ہوں ہے۔ اے کوئی کچھ چھکی چلو، فراری کو۔ پٹرول دی سب دن بدن پٹرول ہی مہنگا تھیندا ویندے، اساں کنجوسی کر کر تھک ڳئے ہیں۔ ہݨ سمجھ نہیں آندی جو کماوݨا اونویں ہے، اوندے کنے ہک واری میں دا پٹرول پمپ بندہ مول گھن گھنے۔ کیا لڳدے؟ اے ملک صاحب موٹر سائیکل کڈھدے پئن۔ اوئے ہوئے ہوئے۔ اے تے مری بڑا کھڑا ہے، واقعی ڳالھ ہے۔ اچھا، کل میڈیا والے آہدے رہ ڳئے جو بھئی شدید بارش آوݨی ہے تے فلاں ہوݨے تے ٹھڈ ہوݨی ہے۔ میں جلدی جلدی اپݨا جیکٹاں کڈھ رکھیا، کوٹ شوٹ کڈھے وی۔ بلا رہی ٹائم تے اتنا گرمی ہے، لیکن ہݨ موسم لاجواب قسم دا بݨ ڳئے۔ تے ول ہݨ اساں ونڄ کے اتھوں ریسیو کرݨے ماموں پرویز کوں، توں بعد اساں ذرا ٹھڈے موسم دی چہل قدمی گھندے ہیں۔ گیٹ بند کر کھڑوں، اے نہ ہوئے تاں اساں اتھے کوئی ٻیا وڑیا کھڑا ہوئے، پرائی سلطنت وچ کوئی ٻیا وہ نہ وڑیا کھڑا ہوئے مالک۔ اے اساں ہݨ پہنچ ڳئے ریونڈ روڈ تے۔ ریونڈ روڈ تے سفر کریندے پئے ہیں۔ اڄ منظر بڑا پیارا ہے، موسم انجوائے کرݨ دا بڑا کھڑا ہے۔ بادل شادل، ٹھڈ، ماحول، نظام سارا وی آئی پی ہے۔ ماموں کنے چائے شائے پیسوں، پنجاب یونیورسٹی گھمسوں، ذرا ماموں نال انجوائے کریسوں، وقت سپینڈ کریسوں۔ ول رات دا ول آ کے سم تھیسوں۔ سارا ݙینہوار ستے رہے، چھٹی ہے اڄ۔ انجوائے ہݨ کرݨ واسطے نکلے ودے ہیں، تو ہݨ ذرا چکر شکر لیندے ہیں، فریش تھی تے ول ول ݙیکھیں ماموں۔ اللہ کو بیٹا سب کچھ بیٹا۔ اللہ ہی نہیں ہو بیٹا، میں کہا کہ میں کہ روٹی کھاؤ نہ کھاؤ، میں کہ گودڑا میں گھر نہیں کھائے۔ ہاں۔ اب کوشش دے۔ ہاں، میں اچ کوشش ہے، میں کہ روٹی کو کھا ماموں اڳوں ویندا پئے، سب ہتھ کھڑا کیتے، تیرے بلا کے میں آ ونڄاں۔ یار، پرویز نہ پئے۔ کنال روڈ توں سفر کریندے پئے، ٹھڈا ٹھڈا موسم ہے، ہوا چل پئی ہے بہترین قسم دی۔ آندھی شروع تھی ڳئی ہے، سب پہلے لڳدا تھا گرمی بہت زیادہ ہے، لیکن ہݨ موسم یہ ہی بڑا ہے۔ ماموں دا سفر کریندے ہیں، ساکوں رستے وچ بارش آ ڳئی، کنال روڈ تے رک ڳئے ہیں۔ تے سامݨے ݙیکھو باقی لوگ بھی سارے شروع اسٹے کر ڳئے، ہلکی ہلکی بارش سٹارٹ تھی چکی ہے۔ ماموں ݙیکھ گھنو، تہاݙی محبت ساکوں دھکے لئی ودی ہے۔ بارش وچ اساں تاں ایݙو آندے پئے۔ مزے دی ڳالھ ہے، اڳوں ساکوں توں چاہ واسطے جواب چا ݙیویں، ول بھی صحیح ہے۔ اے لوگ اتنا آسرا کر ڳئے۔ گاݙیاں والے تے بابا سفر کریندے پئن، انہاں کوں تے کوئی چیز دی پرواہ کوئی نہیں۔ مسئلہ تے ساݙے جیڑھا اساں چھوٹے چھوٹے سکوٹریاں تے ودے ہیں اور بارش دے وچ ساکوں مسئلہ، گرمی وچ ساکوں مسئلہ۔ اتھاں اگر کھڑ ڳئے، بڑا وی آئی پی منظر ہے۔ ݙیکھو موسم کیویں بڑا زبردست رومانٹک موسم بݨ ڳئے۔ کجھ لوگ ولا وی موٹر سائیکلاں تے سفر کریندے پئن۔ ادھر ملک سفیان جنگل دے ہتھ وچ۔ ماموں سفیان، ویڈیو وچ ایویں لڳدا ہے جیویں افریقہ دے جنگلے وچ آیا کھڑا ہوں میں۔ افریقہ دے جنگلے وچ پچھوں سارا جیویں جنگل افریقہ دا ہونا، حالانکہ کھڑے روڈ تے۔ کنال روڈ تے لاہور ہے۔ اچھا۔ ہݨ اوکوں فون کر، آکھ ذرا اڳوں تے توں وی تھی آ، اساں سارا بارش نہ ودے ہوں۔ شاباش یار، ہݨ اساں اتھاں پہنچے کھڑے ہیں۔ ڈاکٹر کاشف کوں فون کر، آکھ سواری ہے تے نکل آؤ تک، پنجاب یونیورسٹی تک آ ونڄو۔ ماشاءاللہ بارش بڑی زبردست شروع تھی ڳئی۔ موسم چس رہی ہے۔ اڄ سارا ݙینہوار ہی گرمی ہے، شدید رہ ڳئی ہے۔ گرمی دے ساتھ ساکوں بالکل ٻاہر نکلے کون سے۔ ہݨ تھوڑا جیہا ساکوں لڳدا پیا کہ موسم اچھا تھیوݨ والا ہے، لیکن اتنا ساکوں امید کائنی کہ اتنا اچھا تھیوݨ والا ہے۔ بالکل یکدم تے بارش سٹارٹ تھی ویندی ہے۔ اتنا زبردست موسم بݨ ڳئے، بڑا مطلب ہے کہ سارا ݙینہوار گرمی دی ترسی عوام شدی گرمی دے اتے گزار گزار کے جس ٹائم یکدم بارش یا اتنا ٹھڈا پیارا موسم ݙیندی ہے، سارے لوگوں دے چہرے تے خوشیاں آ ویندن۔ جتنا مرجھائے ہوئے چہرے، پریشان لوگ ہوندن بیچارے، سارے خوش تھی ویندن۔ بارش وچ نکلݨ، بارش وچ انجوائے کرݨ، کافی سارے لوگ جو فیملیاں وغیرہ وی کھڑدے ویندن تلے۔ بارش دی وجہ کنے گݙیاں دا وی رش ہوندا ویندا۔ ادھر وی ݙو بندے ساݙے نال نویں آ کے کھڑ ڳئے۔ پچھوں اچھا خاصا رش لڳ ڳیا، جیڑھے بارش دی وجہ کنے کھڑ ڳئے لوگ۔ ہیں؟ جلوں؟ سلو تھی نہیں ڳئی زیادہ۔ اڳوں تے نہ ونڄی، بارش چیک کرے نے، مطلب کہیں دی گاݙی کوں ٹکر ونڄ ݙیویں۔ ملک سفیان بارش چیک کریندا ودے کہ ہے یا کائنا۔ آندا پئے ویو گھندے ایندے کنا۔ ہاں، ݙو کݨیاں آندیاں پن۔ ݙو کݨیاں آندیاں پن۔ ہوا ہے تھوڑی، ہے پریشر بھی۔ وے، اتنا تیز بارش ہے، اللہ دا بندہ، تے لڳدی نہیں پئی۔ کپڑے پس ویسن، باقی کوئی بھی ٹینشن والی ڳالھ کائنی۔ چلو، 2 منٹ روک دینا، میں کروں۔ Okay, okay. Truck والے کوں پتہ نہیں کیا گرمی لڳی ہوئی ہے، اے وی سائیڈ تے کرݨ والے۔ او خیال ماما، مولوی کنا دوسری آنی۔ ہی گوگ ساکوں گھن ونڄو۔ ہاں، سب گھن۔ اوئے، اوئے، اوئے۔ جس ٹائم اساں رکیا سے، اساں کلے ݙو بندے آ کے رکیا سے، ہݨ اتھاں رش پئے ڳئے۔ پرلے پاسے اتنا بندے رک ڳئے شودے، بارش ہݨ فل شدید تھی ڳئی ہے۔ ساکوں کدھر شیڈ کائنی ملدا پیا۔ شیڈ دے بغیر ہݨ گزارا کائنی، کیونکہ بارش بہت شدید تھی ڳئی ہے۔ ایݙو اتھاں ہے۔ سامݨے تاں سپیڈو دا ہے شیڈ، شیڈ ٹائپ بݨیا، لوگ جتھاں رکے سن۔ میں تے ملک سفیان تے نہیں ہے، بینک دے۔ ملک، ماموں ایݙو ون وے موٹر سائیکل گھن آؤ، تاں اتھیں شیڈ دے تلے جل تے کھڑ ویندے ہیں۔ کیا خیال ہے؟ کیونکہ اتھاں کپڑے سارے پسئی ویندے ہیں، تے ول فائدہ کونی۔ کپڑے پس کے جد تک مامے تک پہنچدے ہیں، ماموں چائے نہ پلویسی۔ اس پاسے ونڄݨ دا انتظار کریندے کھڑے ہیں کہ ذرا بارش رک نہیں ڳئی، سلو تھی ڳئی، ذرا 2 منٹ رک ونڄ۔ آؤ، اتھاں جگہ کائنی، لوگ شودے ٻاہروں کھڑن ݙیکھو۔ اے یکدم بارش آ ڳئی، پتہ ہی نہیں لڳیا ساکوں۔ مذاق مذاق وچ جناب بارش تیار ہو ڳیا، ساکوں بارش ہو ڳئی۔ موسم دے بعد موسم بڑا عجیب جیہا بݨ ڳیا۔ ایݙے چاچا ہک آ کے رکے ہوئے، عوام جیڑھے بارش دے ݙر کنے گھٹ کھڑے تے موبائل پسݨ دے ݙر کنے سارے لوگ ݙر ڳئے۔ انہیں دا وی موبائل پسدے ہوسن جیڑھی اے عوام کھڑدی پئی ہے۔ رش ݙیکھو اڳوں، کیونکہ انڈر پاس ہے، انڈر پاس دی وجہ اتنا بارش دی وجہ کنے لوگ رک ڳئے، رش پورا رش پئے ڳئے۔ وعلیکم السلام۔ گݙیاں پھس ڳئن انڈر پاس، سامݨے او تہاکوں نظر آندا پیا ہوسی، او انڈر پاس، انڈر پاس شاید بارش گھس ڳئی، ہݨ گݙیاں ٻاہر کھڑ ڳئن سارے۔ ماموں تک نے پتہ کرے کیا چاہتی ودے۔ امب نہ اڳوں تے پس ڳئے، ہک پیٹی ساکوں لا ݙے۔ او تاں مالٹے ہن۔ مالٹے ایں موسم تے بھی ہوندے۔ ایویں نہیں پریشان تھیا کھڑا۔ مالٹے پسدے پئے۔ آ سپیڈو اندی پئی کوں روک، سارا موٹر سائیکل چاؤ، ساکوں چاؤ جلا۔ بے شک 40 40 گھن گھن۔ ہاں، 20 دی بجائے ہک سواری زیادہ گھن گھن۔ اے چاچا موٹر سائیکل تے انجوائے کرݨ آ ودے۔ میکوں لڳدے ایندی کیپیسٹی مک ڳئی ہے۔ کیندی؟ ایں درخت دی۔ ہاں، درخت ہݨ آدھا ایہو کجھ پے کے روانے تھیوو کݙی۔ اے سارے کپڑے شپڑے ہݨ سارے پسے ویندن، بارش آندی پئی ہے۔ ولاگ اچ ایڈ کریں گے، سارا سامان سارا ضائع تھیندا آندے۔ کپڑے پسدے ویندن، کاٹن پئی ودے ہاسے۔ ہݨ او پرائیویسی ہٹدی ویندی ہے۔ کپڑے پسدے ویندن، ساری ہݨ پرائیویسی لیک تھیندی ہے، میکوں لڳدے۔ کیونکہ ونڄ کری نہیں سکدے۔ السلام علیکم۔ اے سپیڈو دا میرے خیال ہے۔ بارش بہت تیز۔ باہر آنے بیٹھے ہیں، بہت بند ہے۔ او آپ پتہ نہیں کیویں اڑے ودن۔ پہنچ ڳیا ماموں کنے۔ ایݙوں جہاز ٻیا ودے۔ ماموں تیرے نال ساری سلام دعا، سارا سسٹم سنگت ختم۔ میں ہتھ ٻدھی نہیں کھڑا۔ ݙیکھ تسی ساری کنڈیشن ہوئی، شریف آدمی ہاں۔ اے حالت تھی ڳئی، بارش دے وچ کھڑے رہ ڳئے، سب کجھ لڳ ڳئے کہ ہݨ کپڑے تاں اوویں پس ڳئن، کاٹن دا سارا پرائیویسی ظاہر تھی ڳئی جتھے جتھے۔ سوٹ گھدے میں عید تے۔ ہاں۔ مطلب سیتا ہوں میں نہیں، ٹھیک ہے نا؟ او سویچ کے میرے کو لپیٹ چاہیے۔ نہ، نہ، ہاں۔ او سویچ کھن بعد پچھوں میرے بھیج چھوڑے گھر والے۔ اچھا، ماموں۔ وہ چاہنا تو وہ پا کے۔ ماموں، مہربانی۔ ماموں، تیرے کو مطلب کالا سوٹ ہے نا اپنا۔ کیویں حال ہے؟ ٹھیک ہو؟ ایندے تے ہݨ جرمانہ کیا لڳسی؟ روٹی، چاہ۔ اے تے ساری رات اڄ کھاسوں پیسوں ٻیٹھے ݙیکھ نے۔ ساری حالت کیا ݙیکھ۔ ڳالھ کریندے ہو یار، میں اڳے تاں بندہ ساری کنڈیشن ݙیکھ، بارش دے وچ اساں بھیڑے یار، میں لہیندا پیا یار کپڑے۔ نہ، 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 ماموں۔ کیا کراں؟ توں ماموں صاحب کوں یقین ہے تیرے تے۔ ماموں کنے پہنچ ڳئے۔ اڄ ساری عوام ٻاہر نکل آئی ہے۔ بڑے عرصے بعد لاہور بارش آئی ہے، کیونکہ ہݨ تک اتنا شدید گرمی ہے، سارے لوگ شودے اوتھے پن۔ بارش دی وجہ، گرمی دی وجہ کنے بے حال ہن سارے۔ اڄ ہونے میں سارے محلے چیئے، ساری عوام ٻاہروں، سارے لوگ۔ موسم تے چیک کرو استاد، کیویں یوگنڈا دا موسم بݨیا کھڑے۔ اے ماموں دا ہاسٹل ہے۔ اکثر تساں میرے ویڈیوز ݙیہدے ہوسو، ماموں کوں آ تے ریسیو کیتے سے، ہݨ ایکوں گھمیندے ہیں بارش وچ۔ ماموں نکلدے پئے ہیں۔ جل تیکوں بارش انجوائے کرویندے ہیں۔ مطلب کہ چہرے تے نور آوے، کوئی ٹھڈی ہوا نال۔ گھٹ نور ہے۔ حالی ظہور آیا کھڑے۔ ٹھیک ہے، نور آ ڳئے چنڳا والا۔ حالی ظہور آیا کھڑے۔ نور آ ڳئے بس۔ پہلے دیہاڑ اساں کہ اساں کل تے شروع ہوئی۔ ماموں جان۔ او بندہ ہے کئی بندہ۔ او